1200 ارب یعنی انہیں ٻاہرلے ملکیں لاتے، یا 3 ارب سعودیہ کم گھن آئن، یا 2، 2 ارب گھن کے اندر پندے ودن، یعنی پاکستان کوں شرمسار کیتی ودن۔ ایندا مطلب اے نہیں، یہ توں ہی شماری پاکستان وچ 3، 3 ارب گھن کے اندر، اتھوں گھن اندر، اتھوں گھن اندر، اپݨا پیسہ کیوں نہیں ݙیندے؟ وجہ کیا ہے انہیں دا؟ صرف اپݨے پیسے کوں بچاوݨ دے واسطے، اپݨے پیسے کوں لکاوݨ دے واسطے آ کے مخلوقات وچ ایویں تماشا بݨا ݙیندن۔ ڈھکیجݨا تاں نہیں اساں۔ اگر حکومت دے بارے کوئی ڳالھ کروں یا ݙسوں، اگر کوئی ڳالھ کروں تو پکڑ کے ڈھک ݙیسن، چپ ہے۔ عوام تو کوئی ڳالھ ہی نہیں کر سڳدا، نہ آکھݨ چاہندے، نہ۔ مہنگائی دے بارے وی ڳالھ نہیں کر سڳدے؟ کچھ نہیں کر سڳدے، سوری۔ زراعت اچ کیا برکت؟ پہلے ملک دا ٻیڑا غرق تے ہݨ زراعت اچ اے مرکا برکت نہیں تھین۔ خدا دے قہر کنے ݙرن جو۔ پاکستان دا کیا بچ ڳئے؟ پاکستان ختم تھی چکے۔ کیڑھی سمت تے ویندا پئے پاکستان؟ او سمت شمت کوں چھوڑ، پاکستان ختم تھی ڳئے۔ برباد۔ الحمدللہ۔ ݙسیسو کوئی مہنگائی دے بارے؟ ڈھکیجݨا تاں نہیں اساں۔ اگر حکومت دے بارے کوئی ڳالھ کروں یا ݙسوں، اگر کوئی ڳالھ کروں تو پکڑ کے ڈھک ݙیسن، چپ ہے۔ عوام تو کوئی ڳالھ ہی نہیں کر سڳدا، نہ آکھݨ چاہندے، نہ۔ مہنگائی دے بارے وی ڳالھ نہیں کر سڳدے؟ کچھ نہیں کر سڳدے، سوری۔ ول کیا بݨسی ایندا کوئی حل؟ حل؟ چپ رہ ویسو؟ بالکل۔ اے اساں غلام قوم، غلامیں دی کون سݨدے؟ اگر 73 سال پہلے غلام ہاسے، ہݨ ہی غلام ہوں۔ ہݨ پہلے انگریزیں دے غلام ہاسے، ہݨ اے وݙے وݙے سیاستدانیں دے غلام ہے۔ جیڑھی عوام ہی ہے، 73 سال وچ کیتا کیا ہے؟ کہیں کیڑھا حکمران ہے اوں جو چنڳا اپݨے ملک دے بارے خیر خواہی کیتی ہووے؟ ݙیکھو نا، یعنی سیاستدان دی ڳالھ میں کریندا پیاں۔ ہر بندہ آندے اپݨا 5 سال گزار کے پیسہ چا کے غیر ملک نکھتا ویندے، کوئی پچھݨ والا کوئی نہیں۔ اگر حساب کتاب نہ ہوسی، اگر کرپشن دے بارے کوئی نہ پچھ گچھ کریسی، تے ایویں رہسی۔ اے ہر کوئی 5 سال۔ عوام کیوں نہیں پئی نکلدی؟ جیڑھے ویلے مہنگائی وی ہے، مہنگائی ڈبل ٹرپل، کیوں نہیں نکلدی پئی؟ نکھتی نہیں سی۔ عوام نکھتی ہے تے سارے کوں پکڑ ڈھک ݙیندے، کوئی آواز نہیں چیندا۔ ایں واسطے ہر بندہ چپ ہے، چپ کر ویسی۔ اگلے 5 سال ہی نون دین یا پی پی دین۔ مہنگائی دا صرف انتہا تک مہنگائی بہت زیادہ تھی ڳئی۔ اساں دکاندار ہوں، اساں کم پئے کروں، اگر 135 روپے، مطلب 130 روپے ساکوں کھنڈ آیا پئے، گراہکی کوں آہدوں ملی 135 روپے وچ، گراہک اکھیں کڈھی آندن۔ کمال مہربانی ہے شہباز شریف دے، جیڑھا مہنگائی کیتے زور دبا کے کیتے حد کنے زیادہ۔ اور سب کنے ایندا زیادہ ان پڑھ جیڑھے اتے انہیں دے پیو ٻیٹھن، بوٹ پالش والے، سارا کجھ اتھاں ہی تھی ڳئے۔ ہݨ باقی زراعت ہی سارا تباہ تھی ڳئے، ان پڑھیں کوں چا ݙتے نے بھئی ہاں بھئی تساں رہو، تساں کھاؤ، اے کوئی فائدہ تھی ڳئے۔ ہݨ ڈھیر اینجھے الفاظ ہیں جیڑھا میں بیان نہیں کر سڳدا۔ تہاݙے زراعت تے برکت آویسی۔ زراعت اچ کیا برکت؟ پہلے ملک دا ٻیڑا غرق تے ہݨ زراعت اچ اے مرکا برکت نہیں تھین۔ خدا دے قہر کنے ݙرن جو۔ مہنگائی جیڑھی ودھائی ہے نا، مہنگائی دے وچ نا کجھ نہیں تھیندا۔ جو کجھ ہے نا، زراعتی جیڑھا نا جوں جوں پچھوں ویندا پئے۔ انہیں کوں بچت نہیں تھیندی، مہنگائی زیادہ ہے، کھاد، سپرے، ہر چیز جیڑھا نا مہنگی ویندے کرن۔ جیڑھا ویچݨ ہے نا، پھٹی ہے جو داݨا ہے نا، اوندا ریٹ گھٹ ہے۔ غریب واسطے جو انہاں مسائل سارے غریب واسطے کھڑے کیتے ہوئے نے لوک۔ پاکستان کیڑھی سمت تے ویندا پئے؟ پاکستان تباہی تے ویندا پئے۔ ساݙی سوچ ایہا ہے۔ ٻہوں، ٻہوں برباد کیتے ہوئے نے۔ عمران خان جیڑھے پاکستان دا کیا بچ ڳئے؟ پاکستان ختم تھی چکے۔ کیڑھی سمت تے ویندا پئے پاکستان؟ او سمت شمت کوں چھوڑ، پاکستان ختم تھی ڳئے۔ برباد کر تے انہیں جیڑھا نا نہایت ٻہوں، ٻہوں گھٹیا کم کیتن، ٻہوں نقصان کیتن پاکستان دے۔ عمران خان صحیح ویندا پیا، صحیح لائن تے ویندا پیا، ہولے ہولے سسٹم صحیح کریندا ویندا۔ انہیں کوں ضرورت کیڑھی چیز دی ہے، یعنی کہ آ ڳئن ہک سال دے واسطے ضرورت کیڑھی چیز دی ہے؟ چلو آہدن پاکستان کوں، یعنی کہ عمران خان ڈپوز کیتے، کیڑھی وجہ کنے؟ انہیں کوں کیا ضرورت ہے، یعنی کہ ایمرجنسی آوݨ دا؟ صرف اپݨے کیس ختم کرݨ دے واسطے؟ وجہ کیا ہے؟ بندہ ہا ٻیٹھا آہدیا نا، او سسٹم سنبھالی پیا۔ ہر سال نواں بندہ جو ہوندے نا، سسٹم سنبھلیندے ہوئے انہیں کوں ٻہوں سارا نقصان کریندے۔ جیڑھی غریب عوام ہے نا، انہیں دا سب توں زیادہ نقصان تھیندا پئے۔ مریم نواز آہدی ہے تے مہنگائی عمران خان دی وجہ نال تھئی ہے۔ کوئی ڳالھ کوڑ مریندی ہے مریم نواز۔ سب کنے زیادہ مہنگائی انہیں نے کیتی ہے، عمران خان نہیں کیتی۔ اے غلط ہے تاں۔ جیڑھی ڳالھ ہے انہیں دی غلط ہے ساری۔ انہیں کیڑھا کم صحیح کیتا ہے؟ پہلے ݙساون۔ غلط ڳالھ کرنا۔ مڑی او تے آہدن مہنگائی وی کائنی۔ 1200 ارب یعنی انہیں ٻاہرلے ملکیں لاتے، یا 3 ارب سعودیہ کم گھن آئن، یا 2، 2 ارب گھن کے اندر پندے ودن، یعنی پاکستان کوں شرمسار کیتی ودن۔ ایندا مطلب اے نہیں، یہ توں ہی شماری پاکستان وچ 3، 3 ارب گھن کے اندر، اتھوں گھن اندر، اتھوں گھن اندر، اپݨا پیسہ کیوں نہیں ݙیندے؟ وجہ کیا ہے انہیں دا؟ صرف اپݨے پیسے کوں بچاوݨ دے واسطے، اپݨے پیسے کوں لکاوݨ دے واسطے آ کے مخلوقات وچ ایویں تماشا بݨا ݙیندن۔